جزاک اللہ خیر۔ واجہ دگہ سوالے ہستیں، سوال ایشیں کہ براتے سوال کتا کہ انو جو استیں مئے یک منزنی کوہنیں جو استیں انگریزانی رسم یا کہ ڈنی ملکانی رسم، یک مردے وفات بی، شہید بی یا کہ جنگ بیتیں، پدا گرا آئی جو استیں پکچر ایر کنا، پوٹو جو استیں چاریں نیمگا گرا موم بتی بن دیاں۔ یعنی اے اسلام توکا جائز ایں؟ محترم، اللہ تعالی رحم بکن، چونکہ ما مسلمان مرچی باندا وتی اسلام ءَ یا ناواقفیں یا وتی اسلام ءَ نہ سمجھگائیں یا مئے توکا انچیں رسم و رواج ما زرتگاں کہ موجودہ دور توکا ما وترا یعنی اعتدال پسند یا روشن خیال یا کجام وڑ سمجھیں، جی۔ ہما وڑ کہ آ کافر کنگایاں، ما ہما وڑ کنگایاں اور آ اسلامی اصل طریقہ آ ما یلہ داتگاں۔ بے شک، جی۔ اے کہ مثلاً مئے جنیں آدمی وفات بہ بی یا کشگ بہ بی یا جنگ بہ بی یا کہ شنگ آئی ہما تصویرانا سمجھنا ما شنگ کنیں فیس بکانی توکا و گروپانی توکا یا آئی ہما سور تصویراں، جی۔ آئی بانوری تصویراں یا آئی جندے وتی لوگ توکے عام فیملی عکساں کجا نہ کجا وڑی مہلوکانی دفا کفتگاں تو آ شنگ بوگاں، اے جائز نہیں۔ جائز نہیں۔ سمجھنا حرام ہے۔ جی۔ جنیں آدمی تصویراں تو شنگ بکنے و شائع بکنے فیس بک گروپانی توکا، سمجھنا اگرچہ بلے سیاسی مردمی بوتا یا چی بوتا، بلے پدا ہم مرگا چی بعد کم و آئی احترام کنگی ہیں، آئی اے وڑا تصویر شائع کنگ نہ لوٹاں۔ جی۔ دومی شنگ کہ سمجھنا ہما تصویر کرا موم بتی ایر کنا، اے و ظاہر ہندوانی رسمے۔ اے کافرانی رسم و رواجاں کہ ما آئی روچا خاموشی اختیار بکنیں 2 منٹ، 3 منٹ، سمجھے نا، یا موم بتی جلائینیں یا موم بتی ءِ سرا احتجاج کنیں، اے درست غیر مسلمی، غیر اسلامی رسم و رواجاں۔ اشاں چہ مارا گناہ پانگ بی۔ ما اللہ نبی فرمان، من تشبہ بقوم فهو منه، ہر کا کجام قومیا گوں تشبیہ بداں، آ گوں ہما قوما گوں شمار بی گوں۔ جی۔ آ چیزے کہ کافرانی رسم و رواج ہیں، مارا اسلام منع کتگ، ما آہانی تقلیدا بکنیں، آہانا بزوریں۔ جی۔ مارا اسلام وتارا یک اصولے داتا۔ جی۔ ما وتی میتا چون یاد بکنیں؟ ما وتی میتا گوں دعائے مغفرتا یاد بکنیں۔ آئی واسطہ دعا بکنیں، آئی واسطہ صدقہ و خیرات بکنیں۔ جی۔ سمجھے نا؟ آئی نیکیں کارانا بیان بکنیں کہ اے واجہ یا اے جنیں آدم اے خوبی بوتگاں۔ جی۔ سمجھے نا؟ آئی خوبیاں بیان بکنیں، آئی بدیاں بیان مکنیں، آئی خرابیاں۔ اللہ نبی فرمائے، میت بدیانا بیان مکن، آئی گناہاں بیان مکن، بلکہ آئی خوبیاں بیان بکن، آئی گناہاں بل۔ جی۔ آ اللہ حوالے ہیں، بلکہ تو آئی خوبیاں بیان کنے، اللہ تعالیٰ ما خوبیاں مطابق گوں آئی پیش کیت گوں۔ اگر تو آئی بدیاں بیان کنے، گڑا آئی بدیاں مطابق گوں آئی پیش کیت گوں۔ جی۔ لہذا ما میت یاد کنگ طریقہ چین کہ آئی خوبیاں بیان بکنے، آئی غلطیاں درگزر بکنے، بلنش۔ اور اللہ کرا دعا بکنے کہ اللہ آئی غلطیاں درگزر و معاف بکن و آئی نیکیاں قبول بکن، انسان بوتا تئی رحمتانی حوالے آئیں۔ ایک آئی تصویرہ شائع بکنا یا نازینک آہانی توکا آئی بجنا، سمجھتے ہیں نا، مختلف عکساں آئی موم بتی ایر بکنا یا 1 منٹ، 2 منٹ خاموشی اختیار بکنا۔ اے درست کافری رسم و رواجاں، مسلمانی رسم و رواج نہ، مسلمانی رسم و رواج ہمشیں کہ آ دعایاں توکا آئی یاد بکن۔ جی۔ آئی واسطہ صدقہ و خیرات بکن، اگر واقعی ترا دوستیں، آ نوں تئی محتاج ہیں۔ جی ہاں۔ تو آئی واسطہ دعا بکن، آ چو چی دنیا آیا، آئی عملانی دار مدار منقطع بو۔ جی۔ نوں تو چے آئی واسطہ کت کنے، پری موم بتی جلائینگا آئی اودا ہچ قسم فائدہ ہی نہ رسی۔ و پری 1 منٹ خاموشی ہم آئی ہچ قسم فائدہ ہی نہ رسی۔ آ چی خاموشی لوٹی کہ خاموشی توکا تو منی واسطہ ہمیں گوشے، اللہ آئی مغفرتا بکن۔ دعا شتریں۔ سمجھے نا؟ جی۔ خاموشی اے اللہ آئی مغفرتا بکن۔ جی۔ ایک ما ای موم بتی زر زوران روک کنا، ای موم بتی زرا ما یک غریب یا پچ بکنن بدیاں کہ اللہ ای ثواباں تو منی آ میتا بدے، آ اشی گیشتر محتاج تریں کہ ما آئی بنندا ادا موم بتی رو بکنا۔ یک کشیں کافران رسم و رواج، یک کشیں کہ میتا فائدے ہم ہچ نہ رسی۔ اور دومی ما زندگاں ما آئی کا میت سرا گناہ کنگایاں، کافرانی سے کنگایاں گو، اگر آ ای سرا راضی بوتا، آئی ہم گناہ رسی۔ آئی ہم گناہ رسی۔ اگر آ راضی نہ بوتا، سمجھے نا، چیز سرا راضی نہیں اور آ چیز سرا وش نہ بوتا، پدا رندے اے کنا تو اے گناہگاراں بجائے ثواب اشاں گناہ پانگ بی۔ اے ہندوان رسم و رواجاں، اسلام مردماں، مسلمان کا پدل مسلمانی دعوی کن، آئی اے چیز زیب نہ دیاں کہ چیزاں بکن۔ جی۔